وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما۔ و ہچ مسلمان ءَ زیب نہ دنت اے کہ دگہ مسلمانے بکشی، بلے پہ نزانتکاری۔ ادا نفی نہی معنی ءَ داں، بزاں پہ یک مسلمانے ءَ وتی آدگہ مسلمانیں براتانی کشگ ناجائز و حرام ایں، ہنچو کہ فرمانے، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ ہر کس پہ زانت قصداً جان بوجھ کر مسلمانے بکشی، آئی سزا دوزہ ایں، پہ بن پشت کپیت آئی تہا، آئی سرا اللہ ءِ نارضائی و لعنت ہستیں و اللہ ءَ پہ آئی مزنیں عذاب آمادہ کتگ، تیار کتگ۔ سورۃ النساء آیت 93۔ و ہر کسا کہ مسلمانے کشت پہ نزانتکاری، گڑا آ آزاد بکنت یک مسلمانیں غلامے و ہون بہا پر بکنت و بدنت آئی وارثاں۔ پہ غلطیا کشگ ءِ سبب باز بیت کناں، بلے مطلب ہمش انت کہ آئی ءِ ارادہ و نیت کشگ ءِ مہ بی، بلے آئی ءِ دستا کشگ بیت۔ پہ غلطی کشوک ءِ سرا قصاص نیست انت، بزاں چہ آئی ءَ بیر گرگ نہ بی، بلکیں یک گلامے ءِ آزاد کنگ ءِ ہمراہیا آئی سرا دیت ہست۔ دیت 100 ہشتریں، البتہ اگاں یکے ءِ گورا ہشتر نہ بیت، گڑا 100 ہشتر ءِ قیمتا بداں کہ چنچو باں۔ عامر بن شعیب چہ وتی پتا روایت کنت کہ واجہ ءِ زمانگا صلی اللہ علیہ وسلم 800 دینار یا 8000 درہم ہم مقرر ات، تا ہما وہدا کہ عمر رضی اللہ عنہ خلیفہ بیت، گڑا آئی ءَ دیت ءِ قیمت پہ سہر ءِ ہدابنداں 1000 دینار و پہ زر ءِ ہدابنداں 12000 و پہ گوک ءِ ہدابنداں 200 گوک و پہ پس ءِ ہدابنداں 1000 پس ایر کو۔ سنن ابو داؤد ءِ حدیث ایں۔ شیخ البانی مرحوم اشی سند حسن گوشتگ۔ ارواء الغلیل جز ہپتمی تاکدیم 305۔ چہ ادا زانگ بیت کہ ہشتر ءِ قیمت ہما زمانگ ءِ رہبند ءَ ایر کنگ بہ بی۔ بلے اے کہ آ ببخشنت، پدا اگاں آ کشتگیں شمئے دژمنانی قومے بہ بی و آئی ءِ جند مسلمانے بیت، گڑا آئی ءِ کفارہ یک گلامے ءِ آزاد کنگیں۔ بزاں وہدے کہ مقتول کشتگیں مؤمنے بیت، بلے آئی ءِ وارث کافراں، گڑا اے صورت ءَ کشوک ءِ سرا دیت نے، البتہ یک گلامے آئی ءَ آزاد کنگ لوٹی۔ و اگاں آ مقتول چہ ہنچیں قومے ءَ بیت کہ شمئے و آیانی درمیان ءَ قول و قرار ہست، گڑا خون بہا پر کنگ بہ بی و دیگ بہ بیت آئی ءِ وارثاں۔ بزاں اگاں اے کشتگیں مسلمانے و ایشی تعلق گوں ہنچیں قومے ءَ انت کہ شمئے گوں آیانی درمیان ءَ جنگ نہ کنگ ءِ قول و قرار ہست، گڑا ایشی وارثاں دیت دیگ بہ بی کہ آ 100 ہشترے۔ و لہتے ءِ گوشگ ہمش انت کہ ادا چہ کشتگیناں مسلمان مراد نہ انت، بلکہ ہما کافر انت کہ آ بہ طور ذمی مسلمانانی ملک ءِ تہا نندوک انت، یا ہما معاہد کہ گوں آیاں جنگ نہ کنگ ءِ قول و قرار بیتگ۔ اگاں آ کشتگیں چہ اشاں یکے بیت، گڑا آئی ءِ وارثاں آئی ءِ دیت دیگ بہ بیت، بلے آئی ءِ دیت مسلمانے ءِ دیت ءِ نیم انت، بزاں 50 ہشتریں۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، دیة المعاہد نصف دیة الحر۔ سنن ابی داؤد کتاب الدیات، باب فی دیة الذمی۔ شیخ البانی رحمہ اللہ بیان فرمائنی کہ اشی سند حسن انت۔ ارواء الغلیل جز ہپتمی تاکدیم 307۔ فائدہ، جنین ءِ دیت ءِ بابت ءَ ہوں حدیث ءَ کیت کہ آ مردین ءِ نیم ءِ برابر انت۔ حدیث امام بیہقی وتی سنن ءِ تہا روایت کتگ، بلے شیخ البانی رحمہ اللہ بیان فرمائنی کہ اشی سند صحیح نہ انت، البتہ چہ عمر رضی اللہ عنہ مصنف ابن ابی شیبہ ءِ تہا بہ سند صحیح روایت کن کہ دیة المرأة علی النصف من دیة الرجل، بزاں جنین ءِ دیت مردین ءِ دیت ءِ نیم ءِ برابر انت۔ ارواء الغلیل جز ہپتمی تاکدیم 306، 307۔ اے حدیث مرفوع حدیث حکمہ داری۔ واللہ اعلم۔ دیما فرمائیتے، وتحرير رقبة مؤمنة، و یک مسلمانیں غلامے آزاد کنگ بہ بی۔ نی ہر کسا کہ اشانی وس نہ بیت، گڑا روچگ دارگ بہ بی، 2 ماہ پد مہ پدا، پشت مہ پشتا۔ اگاں یکیا غلامے آزاد کنگ وس نہ بی، گڑا آ پد مہ پدا، پشت مہ پشتا، 2 ماہ بیرگیں روچگ بداری۔ درمیانا ہچ یلہ مداں، یعنی ہچ توکا یلہ مداں، کنٹینیوسلی جو ہستیں آ 2 ماہ بداری۔ ہاں، اگاں یکے سک نادراہ بیت، سکا بے حال بیت کہ آئیا وتی جان ترس بیت یا دگہ شرعی عذرے آئی گورا بیت، گڑا آ درمیانا روچگا یلہ دات کاں۔ تفسیر ابن کثیر۔ اے احکام پہ شمئے توبہ قبول کنگے ہاترا ہستاں چہ اللہ نیمگا۔ و اللہ جوانیں زانوک و خیرکارے۔ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ و ہر کسا کہ کشت یک مسلمانے پہ زانت، گڑا آئی سزا دوزہیں، پشت کپیت آئی تہا، و اللہ زہر بیت آئی سرا، و دیر کت آ چہ وتی رحمتا، و آمادہ کت پہ آئیا مزنیں عذاب۔ مسلمان کشگ یک بلاہیں جرمے، و آئی کشگ بابتا سکیں بیم اتکا۔ حدیثا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کنت، دراہیں دنیا تباہ بیگ اللہ کرا چہ یک مسلمانی ناحقا کشگا کستریں ہبرے۔ سنن ابن ماجہ۔ و دگہ حدیثے کیت کہ اگاں آسمان و زمین واجہ دراہ یک مسلمانے کشگ تہا ہور بباں، اللہ درستاں دوزہ تہا دیم پہ شکین دور داں۔ سنن ترمذی۔ شیخ البانی حدیث صحیح گوشتا۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما و دگہ لہتین مذہب ہمش انت کہ کشوک واسطہ ہچ توبہ نی۔ آئی یک دلیلے ہمے آیتیں۔ ہر دورے گیشتریں عالمانی مذہب ہمش انت کہ ہر گنہگار واسطہ توبہ دروازگ پچیں، آ کشوکے بہ بی یا دگرے۔ ہر آ موحد مسلمان کہ توحید سرا مرتگ، آ ستر گنہگاری بہ بی، آ دوزہ پہ بن پشت نکپی، بلکیں سزائے ورگا رند آ چہ دوزہ درکے و آ بخشگ بی۔ فرمانے، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ بے شک اللہ گوں وتا شریدار جوڑ کنوکا نہ بخشی و بغیر آئیا ہر کسا کہ بلوٹی بخشی۔ سورۃ النساء 48می آیتیں۔ چہ اے آیتا صاف زانگ بیت کہ بخشش ایوکا ہما مردم سرا نے کہ آ کفر و شرک سرا مرتا، بے توبہ کنگا۔ امام ابن القیم گوشی، کشوک سرا سے حق ہا۔ یکے حق اللہ گیں، آ پہ دلیں توبہ کنگا معاف بی۔ دومی حق وارثانی گیں، کہ آ پہ دیت دیگا ادا بی، یا پہ آیانی پہل کنگا پہل بی۔ سیمی حق ہما کشتگین ئیگیں، آئیا اللہ قیامت روچا باز مزد دنت و آئیا وش کنائینیت، اگاں کشوک پہ دل و صدق توبہ بکن و نیکوکاری بہ بی۔ ہمے وڑا کشتگین حق ہوں گار نہ بی۔ يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا۔ او مؤمناں، وہدے کہ سفر کنت شما ماں اللہ ءِ راہا، گڑا پٹ و لوٹ بکنے و مگوشت ہمائیا کہ آ شمارا سلام علیک کنت کہ تو مؤمنے نہ ئے۔ اشی شان نزول بارہا حدیثا کیت کہ لہتے صحابہ چہ یک جاگہیا گوزوک اتاں کہ اودا یک شپانکے پس چارینگا ہا۔ گڑا آئیا گوں گندگا اشاں سلام دات۔ صحابیاں ہمے سمجھت کہ اے چہ وتی جان ءِ ترسا وتا مسلمان ظاہر کن و سلام داں۔ اشاں بے پٹ و لوٹ کنگا ہنچو کشت و آئی پس مال غنیمت جاگہا زرتاں و واجہ خدمتا حاضر بتاں۔ ہمشانی بارہا اے آیت نازل بیت۔ صحیح بخاری، کتاب التفسیر، سورۃ النساء۔ شما لوٹت دنیائے زندگی فائدہ، نی اللہ کرا بازیں غنیمت ہست۔ بزاں شمارا چہ اشی کشگا ایوکا چیزکے پس دستا کپت۔ اے ہچ نہاں۔ اللہ ءِ کرا چہ اشیا باز جوانتریں غنیمت ہست کہ آ چہ اللہ و آئی ءِ رسول ءِ رندگیری کنگا شمارا دنیا ءَ ہوں دست کپاں و آخرتا آیانی دست کپگ ءِ تہا ہچ شک نیست۔ پمشکا دنیا ءَ وتی چمانی دیما مدارے، بلکیں اللہ و آئی ءِ رسول ءِ حکما ہر وہدا دیما بدارے۔ ہمے پیما شما بتگ ات پیسرترا۔ بزاں مکہ ءِ تہا پیسرا شما ہوں وتی مسلمانی چو ہمے شپانک ءِ پیما کافرانی تہا چیر داتگا، چہ آیانی ترسا، پمشا شمارا آئی کشگ ءِ حق نیستا۔ پدا اللہ ءَ احسان کت شمئے سرا، نی پٹ و لوٹ بکنے، بے شک کہ اللہ شمئے کتگیں کاراں زبر زانوکیں۔